کرتا ہوں یا رب بمحمد و علی و زہرا، یا رب بحسین و حسن و آل ابا، کس لطف برار حاجتم درد و سرا، بے منت خلق یا علی الاعلی، یا رب تو چنا کن کہ پریشان شوم، محتاج برادران و خیشان شوم، چیزے کہ دہی بدہ مراز در خیش، تا از در تو بر در ایشان شوم، یا رب ز قناعتم تونگر گرداں، وز نور یقین دلم منور گرداں، روزی من سوختہ سرگرداں، بے منت مخلوق میسر گرداں، آنی کہ تو حال دل نالاں دانی، احوال غم شکست بالاں دانی، گر خانمت از سینہ سوزاں شنوی، وردم نزنم زبان لالاں دانی، یا رب یا رب یا رب حریم فضل خود را ہم دے، فرمان پذیرائی یہ درگاہ ہم دے، سرمایہ درد و سوز ارزانی کن، با گوہر اشک دولت یا ہم دے، یا رب یا رب یا رب در خلق تک یگاہ ہم نکنی، محتاج گدا و بادشاہ ہم نکنی، موے سیاہ ہم سپید کر دی ذکرم، با موے سپید رو سیاہ ہم نکنی، یا رب یا رب برسالت رسول الثقلین، وز بحر غزا کنندہ بدر و حنین، عصیان مرا دو حصہ کن در عرصات، نیم بحسن ببخش و نیم بحسین، ربنا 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 لا تؤاخذنا ان نسینا او اخطانا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا أنت مولانا أنت مولانا، فانصرنا على القوم الكافرين، وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه وأتباعه أجمعين برحمتك